آئی گیا میں مین شہر ڈڈیال۔ بازار سارا نا سارا بند ہے، اک سرے کنی تے دوسرے سرے تک، چھوٹی دکاناں کنی تے بڑی دکاناں تک، ہر اک دکان تساں کی بند ملی رہی ہوسی ہے، کوئی کھلی ہوئی دکان تساں کی نظر نہ آئی رہی ہوسی۔ جیسی صورت حال مین شہر ڈڈیال وچ ہے، ویسی ہی صورت حال ڈڈیال شہر نی گلیاں وچ ہے۔ تساں چیک کری کنو انارکلی بازار نی صورت حال۔ اتھا ساریاں تساں کی دکاناں بند ملی رہیاں ہوسن۔ اے چوکا سوں بنی سائیڈ آئی جاؤ، اتھا آلا بازار تساں چیک کرو، اتھا وی ساریاں دکاناں تساں کی بند ملی رہیاں ہوسن۔ اک سرے کنی تے دوسرے سرے تک، چاہے او چھوٹی دکان ہے، چاہے او بڑی دکان ہے۔ واپسی دا ٹور کیتا، جانیاں جانیاں چلو تساں کی بازاراں نی صورت حال چیک کرانے آں۔ جیڑا اساں ویو جانیاں نہ تکی سکے سو، او واپسی پر تساں تکی کنو ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت اک اور برانڈ نیو ولاگ نال حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہسو، جتھا وی ہسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے اگر اج نے موسم نی تساں کی اپڈیٹ دیاں تاں موسم اج بہت ہی پیارا ہویا، بارشاں آلا موسم بنتا ہوا۔ اس ٹائم وی بارش اچھی سکنی ہے۔ باقی ہے اج تاریخ 28 جولائی 2026۔ تے ٹور کرساں اگے سیاخ روڈا پر۔ تے باقی اگے تکو جانے آں کدھر، تے باقی موسم بننا پیا بارشاں آلا۔ اے پتہ نہیں اساں کی موقع دینی یا نہیں دینی، تے باقی تساں تکو ساڑے گرائیں نا بہت ہی خوبصورت ویو۔ اک اک کار، اک اک کوٹھا، اک اک چوار اساں کی بالکل کلیئر نظر ایسی۔ آئی گیا میں زمان چوک ڈڈیال۔ اتھے تساں رش نی صورت حال چیک کرو ہے۔ گڈیاں موٹر سائیکل تساں کی نظر آئی رہے سن، پر روڈاں تساں کی عوام بالکل نہیں نظر اچھن کی۔ تے بازار آلموسٹ ہی سارا کھلا ہوا۔ اس روڈا تساں کی کافی زیادہ رش نظر آئی رہی ہوسی ہے، کیونکہ اے ہے مین شہر ڈڈیال نی روڈ، جدھروں عوام جائی سکنی ہے ڈڈیال سٹی نی جانب، اور تساں کی اتھا گوشتاں تے کھانے پینے نیاں دکاناں ملی سکنیاں، خاص کر اتھا سبزی فروٹ نیاں اور گوشت نیاں۔ تے جیسے ہی تساں کچہری آلی روڈا پر چڑھو اپر فروٹاں آلی سائیڈ، تے اتھا اکثریت دکاناں تساں کی بند ہی ملی رہیاں۔ اتھا تے رش بالکل نہ ہونے نے برابر ہے۔ تورو تور اساں چیک کری رہے ہاں، ساریاں دکاناں اتھا بند ہی ہن، کوئی دکان اساں کی کھلی ہوئی نظر نہیں اچھنی ہے۔ تاں باقی اگر سٹارٹنگ آلے ڈڈیال شہر نی گل کیتی جائے تاں سٹارٹنگ آلا ڈڈیال شہر وی سارا ہی بند ہے، اک دکان اساں کی کھلی ہوئی اتھا نظر نہیں اچھن کی ہے۔ تورو تور آخری سرے تک، چھوٹی کول کنی تے بڑی دکاناں تک، اگر کوئی دکان کھلی ہے تو او صرف کریانے نی دکان کھلی ہوئی ہے، اس تو علاوہ ساریاں دکاناں بند ہی۔ اگے وی صورت حال سیم ٹو سیم اوہی ہے جیڑی ملوں شروع ہوئی سی ہے۔ اتھا وی ساریاں دکاناں اساں کی بند ملی رہیاں ہوسن۔ اور روڈاں پر اساں کی عوام اکی دکی نظر آئی رہی ہوسی ہے۔ اے او عوام ہے جیڑی کاماں کاجاں پر جائی رہی ہے اپنے گھراں نی طرف۔ اگر ہے سٹارٹنگ آلے بازار چ صورت حال ہے، تے جو جو تساں اگے جاسو، تے سیم صورت حال اگے وی ہوسی ہے، اس تو ڈفرنٹ نہیں ہونی ہے۔ اے تے اجاں ملوں اساں سٹارٹ کیتا آ۔ تے ہن اساں آہستہ آہستہ اگے جائی رہے آں ڈڈیال شہرا نی طرف۔ تے اتھا وی صورت حال سٹارٹنگ آلے بازار جیسی ہی ہے، ساریاں دکاناں بند ہیاں۔ صرف اتھوں تساں کی او دکاناں کھلیاں ہویاں ملی رہیاں ہوسن، جیڑیاں پھلاں آلیاں یا سبزیاں آلیاں یا دالاں آلیاں یا آٹے آلیاں یا آلو پیاز آلیاں۔ اس تو علاوہ ساریاں دکاناں بند ہیاں۔ چھوٹی کول کنی تے بڑی دکاناں تک تساں کی کوئی دکان کھلی وی نہیں ملن گی ہے۔ مارکیٹاں نیاں مارکیٹاں بند ہیاں تے پلازے نے پلازے بند ہے جی۔ اور رش نہ ہونے نے برابر ہے روڈے پر۔ اکثر اساں چیک کیتا فریش بیگ ہے پر بہت ہی زیادہ رش ہونا ہے، پر اج اساں کی اتھا رش بالکل ہی نظر کونی آئی رہیا۔ عوام نہ ہونے نے برابر ہے، ظاہر ہے عوام باہر نکلسی ہے تے رش ہوسی ہے نا۔ عوام باہر نکلتی ہی کونی تے رش کتھوں ہوسی ہے؟ مارکیٹاں بند یا بازار بند ہے تے عوام کتھوں اچھے؟ اے تساں ڈڈیال سٹی نی صورت حال چیک کری کنو، سارا نا سارا بازار تساں کی بند ملی رہیا ہوسی ہے، کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہ آئی رہی ہوسی۔ رش بالکل نہ ہونے نے برابر۔ اے ساری عوام اپنے گھراں نی طرف جائی رہی ہے، تے باقی پتہ چلنا کہ اتھے بارش ہوئی ہے۔ سارے پاسے بارش بالکل ہی کونی ہوئی ہے، اس ویلے دا موسم بنی رہیا سی، پر میں ڈڈیال سٹی آیا، اتھا پتہ چلنا کہ بارش ہوئی ہے۔ اور روڈ اساں کی کوئی سجی وی نظر آئی رہی ہے۔ آئی گیا میں مین شہر ڈڈیال۔ بازار سارا نا سارا بند ہے، اک سرے کنی تے دوسرے سرے تک، چھوٹی دکاناں کنی تے بڑی دکاناں تک، ہر اک دکان تساں کی بند ملی رہی ہوسی ہے، کوئی کھلی ہوئی دکان تساں کی نظر نہ آئی رہی ہوسی ہے۔ بازارا چ رش نہ ہونے نے برابر ہے۔ اک دکان تساں کی کھلی ہوئی نظر نہیں اچھن گیا۔ مارکیٹاں نیاں مارکیٹاں بند ہیاں تے پلازے نے پلازے بند ہے۔ اس جا اساں کی تھوڑا بہت رش نظر آئی رہیا سی، او اس وجہ سوں کیاں کہ اتھے لگی ہے دکان فروٹ نی اور سبزی نی، جیہڑی عوام اتھا آئی رہی ہے، خرید و فروخت کری رہی ہے انہاں نی۔ تے باقی ہن اساں جائی رہے آں اگے چوکے نی جانب، تاں اتھا وی صورت حال سیم ٹو سیم پہلے بازار جیسی ہے، سٹارٹنگ آلے بازار جیسی ہے، جیہڑی صورت حال اتھا سی ہے، اتھا وی صورت حال اوہی ہے۔ سارا نا سارا بازار تساں کی بند ملی رہیا ہوسی ہے، چاہے او مین بازار ہے، چاہے سائیڈ آلا بازار ہے، چاہے گلیاں آلا بازار ہے۔ آئی گئے اساں چوکے وچ، تے چوکے چ ساریاں مارکیٹاں بند دیاں، سارے پلازے بند ہے، ساریاں دکاناں بند دیاں، چھوٹیاں سوں کنی تے بڑیاں دکاناں تک ہر اک دکان تساں کی بند ملی رہی ہوسی ہے، کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہ آئی رہی ہوسی ہے۔ اور اے نہ صرف صورت حال مین شہرا وچ ہے، اگر تساں اس توں نچلے بازارے چلے جاؤ، اتھا وی صورت حال سیم ٹو سیم اوہی ہے، جیہڑے مین بازارے وچ صورت حال ہے۔ اے چوکا سوں تساں بنی سائیڈ آئی جاؤ، اتھا آلا بازار تساں چیک کرو، اتھا وی ساریاں دکاناں تساں کی بند ملی رہیاں ہوسن۔ اک سرے کنی تے دوسرے سرے تک، چاہے او چھوٹی دکان ہے، چاہے او بڑی دکان ہے۔ اور بازاراں نی صورت حال اے ہے کہ ایہہ جا رش اساں نکیاں بازاراں چ وی نہیں تکیا۔ اگر اساں خادم آباد بازارے چلے جانا، اتھا وی اس توں زیادہ ہی رش ہونا ہے، جیہڑا اس ویلے اس بازارے چ رش ہے۔ بالکل عوام ہے ہی کونی ہے، روڈاں ویران پیاں ہویاں۔ جو جو اساں اگے جاسو ہے، اتھا وی صورت حال سیم ٹو سیم اس جیسی ہے، اس توں ڈفرنٹ کونی ہوندی ہے۔ جیسی صورت حال مین شہر ڈڈیال وچ ہے، ویسی ہی صورت حال ڈڈیال شہر نی گلیاں وچ ہے، چاہے او انارکلی بازار ہے۔ اساں چیک کری کنو انارکلی بازار نی صورت حال۔ اتھا ساریاں تساں کی دکاناں بند ملی رہیاں ہوسن، اک دکان تساں کی کھلی ہوئی نظر نہیں اچھن گیا۔ تساں پاویں چاہے سنیارا گلی چلے جاؤ، اتھا وی تساں کی ساریاں دکاناں بند ملسن۔ اور چاہے درزیاں آلی گلی چلے جاؤ، صورت حال سیم ٹو سیم مین شہر جیسی ہی ہوسی۔ ساریاں دکاناں تساں کی بند ملسن، چھوٹی دکاناں کنی تے بڑی دکاناں تک۔ اے ریڑیاں سن، اتھا ریڑیاں وی بند ہیاں۔ ہر اک دکان تساں کی بند ملسی، کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہیں اچھن پئی۔ اتھی تساں اپر جاؤ مین روڈا نی طرف، تاں اتھا وی صورت حال سیم ٹو سیم مین شہر جیسی ہے۔ اور اگر تساں کی دوبارہ مین شہر نی صورت حال چیک کراں، صورت حال پہلے جیسی ہے، اس توں ڈفرنٹ کونی ہے۔ پہلے جیہڑیاں دو دکاناں کھلیاں ہوسن، او وی ہن تساں کی کلوز ہی نظر آئی رہیاں ہوسن، بند ہی ملی رہیاں ہوسن۔ تو اک سرے توں تے دوسرے سرے تک، امبا توں تے زمان چوکا تک۔ واپسی دا ٹور کیتا، جانیاں جانیاں چلو تساں کی بازاراں نی صورت حال چیک کرانے آں۔ جیہڑا اساں ویو جانیاں نہ تکی سکے سو، او واپسی پر اساں تکی کنو ہے۔ بازار اتھا وی تساں کی سارا بند ہی ملی رہیا ہوسی ہے، کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہ آئی رہی ہوسی ہے۔ عوام شام نے ٹائم باہر نکلی رہی ہے، ٹائم پاس کرنے واسطے، گپ شپ ماریا۔ اس جگہ اساں کی ہن بھی تھوڑا جہا رش نظر آئی رہیا، باقی تاں بازاری اساں کی کوئی رش نظر نہیں آیا۔ پتہ بھی نہیں چلی رہیا کہ ڈڈیال سٹی ہے یا ہور کوئی بازار ہے، بالکل ویران پیا ہوا ہے بازار۔ توڑو توڑ آخری سرے تک۔ مین روڈاں نی تاں میں تساں کی صورت حال چیک کرائی ہوئی ہے، مین شہر نی صورت حال تساں کی چیک کرائی ہوئی ہے۔ ماڑی مرضی ہے ہن تھانے آلی روڈا جلاں تاں ادھر نی تساں کی صورت حال چیک کراں۔ اتھوں ہن اساں ٹرن گھنساں کھبے، اور تساں کی اس روڈا پر گھن جلساں تاں ادھر تساں کی اگر صورت حال چیک کراں تاں ادھر تساں کی سارا بازار بند ملی رہیا ہوسی ہے۔ کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہیں اچھنی ہے۔ سیم ٹو سیم صورت حال مین شہر جیسی ہی ہے۔ روڈ اس وجہ سے چینج کیتی ہے، اساں مین شہر تے چیک کیتا سی، میں چلو تساں کی تھوڑا ڈفرنٹ دساں۔ اور باہروں باہر جلنے آں، تساں کی باہر نی صورت حال چیک کرانے آں اور باہر علاقہ چیک کرانے آں، کیونکہ مین شہر تے اساں اکثر چیک کرنے ہی رہنے آں۔ پر ہے کہ چلو اس ویڈیو تساں تھوڑا جہا ڈفرنٹ تکسو اور باہر نی صورت حال وی تساں تکسو کہ باہر صورت حال کیسی ہے۔ اس ویلے میں بالکل پہنچی گیا سدھال موڑ، سدھال بازار وچ۔ اتھا اگر تساں نظر دوڑاؤ تاں دکاناں تساں کی اتھا بند ہی ملی رہیاں ہوسن، کھلیاں نظر نہ آئی رہیاں ہوسن۔ اور بلکہ مارکیٹاں نیاں مارکیٹاں بند دیاں۔ پلازے نے پلازے بند ہے، چھوٹی دکاناں کے تاں بڑی دکاناں تک ہر ایک دکان تساں کی بند نظر آئی رہی ہوسی ہے۔ اور تساں ویسے نوٹ کیتا ہوسی ہے، اس روڈا پر جیہڑیاں ساریاں دکاناں ہیاں نا، او مکینکاں نیاں ہیاں، خاص کری تے گڈیاں نیاں مکینکاں نیاں۔ اگر تساں نی گڈی شڈی کوئی خراب ہوئی جائے تاں تساں اس روڈا پر اچھی تے اپنی گڈی ٹھیک کرائی سکنے، ہر طرح تساں کی اتھا مکینک ملسی ہے۔ اے وی سارا بازار ہی ہے، اتھا وی تساں کی ساریاں دکاناں بند نظر آئی رہیاں سن، مارکیٹاں نیاں مارکیٹاں تساں کی بند نظر آئی رہیاں سن۔ کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہ آئی رہی ہوسی ہے، ساریاں ہی دکاناں بند ہیاں۔ چھوٹی دکاناں کہیں تے بڑی دکاناں تک ہر ایک دکان بند۔ اور تساں جو جو اگے جاؤ، صورت حال سیم ٹو سیم ڈڈیال سٹی جیسی ہے، اس تو ڈفرنٹ کونی ہے۔ ہن اساں کی اگے مڑی تے واپس زمان چوک ملسی ہے، جس نی صورت حال تساں کی آلریڈی میں چیک کرائی رہیا۔ ویڈیو تساں تکی ہوسی ہے ڈڈیال سٹی نی، تے ڈڈیال سٹی تاں سارا بند ہی ہے، اس نی صورت حال تساں چیک کری گھدی ہے کہ صورت حال اتھا کیا چلی رہی ہے۔ باقی اگر اج نی ویڈیو جو تساں کی غلطی کری زیادہ معاف ہے، بہت زیادہ نویں ویڈیو۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔